سارے نہ ٻولو، جیڑھے حسینی ٻیٹھو ہتھاں نوں چاؤ تے ٻولو سبحان اللہ۔ آہدے قرآن ورگی کتاب کوئی نہیں تے حسین ورگا نواب کوئی نہیں۔ اور سنیو، پہلے میرے آقا دی ذات تے درود و سلام، ایں توں ودھ کے وݙا ثواب کوئی نہیں۔ سارے پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ وآلہ۔ اے محفل پاک میلاد دی ہے، او جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میرے پاک نبی دی آمد دا، او جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے ذکر اذکار اندر، او جیڑھا چل کے آئے اوندی خیر ہووے۔ لکھ وار مبارک باد آہدا، او جئیں جو کجھ لائے اوندی خیر ہووے۔ اور شان سوہݨے نبی دا سݨیندا وداں۔ سبحان اللہ۔ نبی دے عاشق ٻیٹھے ہو۔ اڄ لوگ پچھدن جی تساں علماء پوری دنیا ودے پھردے وے، ݙساؤ تاں سہی کریندے کیا ودے وے؟ تے انہاں کوں عاشق جواب ݙتے، تساں آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ شان سوہݨے نبی دا سݨیندا ودا، شان سوہݨے نبی دا سݨیندا ودا۔ او سینے حب دار دے میں ٹھریندا ودا۔ شان سوہݨے نبی دا سݨیندا ودا۔ سارے نبیاں دا سردار اللہ بݨائے، سارے نبیاں دا سردار اللہ بݨائے۔ او تاج ختم نبوت دا پا کے جو آئے، او تاج ختم نبوت دا پا کے جو آئے۔ سئیں دے بعد نبی کوئی نہیں آوݨا ٻیا۔ او جیندا عقیدہ ہووے ہتھ چا کے ٻولے۔ سبحان اللہ۔ سئیں دے بعد نبی کوئی نہیں آوݨا ٻیا۔ سئیں دے بعد نبی کوئی نہیں آوݨا ٻیا۔ ایہو پیغام ہر جا میں ݙیندا ودا۔ شان سوہݨے نبی دا سݨیندا ودا۔ اے برکت رب دے یار دی ہے۔ اے برکت رب دے یار دی ہے۔ اڄ گھر گھر وچ میلاد۔ ایویں ہے یا کوئی نہ؟ سبحان اللہ۔ اے برکت رب دے یار دی ہے۔ اڄ گھر گھر وچ میلاد ہے، عرشاں تے کیا فرشاں تے محبوب مٹھے دی یاد۔ ہک گھر ابلیساں دے غمی ہے، ہر مومن دا گھر شاد۔ گل شاد جتھاں میلاد ہووے، او سمجھو گھر آباد۔ سبحان اللہ، بے شک۔ اللہ دی حمد و ثنا دے بعد میں اے پڑھدا رہ ونڄاں، ساری رات گزر ویسی۔ تے علماء کرام موجود ہن، میں اپݨی حاضری لویندا پیاں، تساں محبت دے نال ٻولیو سبحان اللہ۔ جتنی دیر تہاݙی طبیعت، تہاݙا مزاج برداشت کریسی، میں پڑھساں۔ تے تساں جیڑھے ویلے چپ کر ڳئے، میکوں پتہ لڳ ویسی، ہݨ آہدن بس کر، میں بس کر ݙیساں۔ میرے نبی دے غلامو، میں تہاݙے سامݨے اللہ دا قرآن پڑھیا۔ اللہ نے قرآن وچ فرمایا، لقد خلقنا الانسان۔ اللہ فرمائے، تحقیق پکی ڳالھ ہے، انسان کوں میں رب بݨائے۔ ایمان ہے نا سب؟ ساکوں کئیں بݨائے؟ اللہ بݨائے۔ یا اللہ، انسان کوں بݨایا تاں ہئی، کیڑھے رنگ اچ بݨائے وی، کیڑھی صورت اچ بݨائے وی؟ اللہ فرمائے، فی احسن تقویم، انسان کوں ݙاڈھی سوہݨی صورت اچ بݨا چھوڑیا۔ ایویں نہیں، علماء کرام، استاد حفاظ موجود ہن۔ اللہ نے قرآن دے ایندے پچھلے آیاتاں چار ہے، فرمائے، والتین، اللہ فرمائے، میکوں انجیر دی قسم ہے، والزیتون، اللہ فرمائے، میکوں زیتون دی قسم ہے، وطور سینین، میکوں طور سینا پہاڑ دی قسم ہے۔ اللہ فرمائے، وہذا البلد الامین، جتھاں میݙا یار وسدے، او شہر مدینے دی قسم ہے۔ ول اللہ فرمائے، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرمائے، انسان کوں میں رب بݨایا تے بڑا سوہݨا کر کے بݨایا۔ انسان دی مرضی اپݨا سوہݨا ہووے، چہرے وی سوہݨے ہوون، ماشاءاللہ خوبصورت وی ہوون، پڳڑیاں وی ہوون، کاٹن دے کپڑے وی ہوون، اتوں واسکٹاں وی ہوون، حضرات محترم، اندر بھاویں اساں بغض نال بھرے کھڑے ہوں۔ استغفار، استغفار، استغفار۔ بھاویں اساں سود ودے کھاؤں، اپݨے سوہݨے پن کوں مکاؤں ودے قبلہ۔ بھاویں اساں شراباں دے گھوٹے بھر بھر کے پیتی آؤں، بھاویں اساں گناہ کیتی آؤں، چوری پاݨی لوڑی آؤں۔ حضرات محترم، اللہ فرمیندے، جیݙے وݙے کرتوت ودا کر، میں تیکوں سوہݨا بݨائے۔ اللہ نے ساکوں ݙاڈھا سوہݨا بݨائے تے ول ساݙا ہی حق بݨدے جو اساں سوہݨے رنگ اچ جݙاں مروں دنیا توں مر کے ونڄوں۔ تے میرے نبی دے غلام، الغرض میں اپݨی حاضری شروع کراں، تساں محبت دے نال ذرا ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملت دے نوجوانو، میرے نبی دے غلامو، اللہ رب العالمین نے قرآن وچ فرمائے، میں انسان کوں ݙاڈھا سوہݨا بݨایا ہے۔ مسلمانو، ہݨ ٻہہ کے سوچو، اللہ ساکوں ݙاڈھا سوہݨا بݨایا ہے، اللہ انسان کوں ݙاڈھا سوہݨا بݨایا ہے۔ او انسان دی مرضی بھاویں او سوہݨی زندگی کوں جتھاں ودا خرچ کرے، انسان دی مرضی ہے او زندگی کوں جتھاں تباہ ودا کرے، انسان دی مرضی ہے بھاویں نماز پڑھے تے بھاویں نہ پڑھے، انسان دی مرضی ہے بھاویں قرآن پڑھے تے نہ پڑھے۔ میرے نبی دے غلامو، اللہ فرمائے، میں انسان کوں ݙاڈھا سوہݨا بݨایا ہے۔ ہݨ توجہ کرو میرے نبی دے غلامو، اللہ فرمائے، میں انسان کوں ݙاڈھا سوہݨا بݨائے وے۔ جیڑھے انسان کوں اللہ ایݙا سوہݨا بݨائے، او جیندے محبوب دے صدقے بݨائے، اللہ او محبوب کوں کیݙا سوہݨا بݨایا ہونا ہے۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، آؤ والے نبی دے غلاماں کولوں پچھدے ہیں، قبلہ تساں تاں ݙساؤ ہا، اللہ نے میرے نبی کوں کیݙا سوہݨا بݨایا ہے، اللہ حضور کوں کیݙا حسین بݨایا ہے۔ مسلمانو، میرے نبی دے غلامو، مدینہ طیبہ دی سرزمین ہے، میرے نبی دا غلام ہے، حضرت جیندا ناں بلال ہے۔ سبحان اللہ۔ او صحابہ کوں منݨ والے، صحابہ کوں منݨ والے ٻولو۔ مسلمانو، میرے نبی دا غلام ہے، حضرت بلال اوندا ناں ہے۔ مسلمانو، حضرت بلال کولوں ہک بندے چلدا چلدا ونڄ کے پچھدے، آہدے بلال، اے تاں ݙساویں ہا، اللہ محبوب کوں کیݙا سوہݨا بݨایا ہے۔ اونے آکھے، بلال، میں نبی سئیں دی زیارت کرݨ واسطے آیا۔ حضرت بلال فرمیندے، میرے آقا تاں کݙاں دا دنیا توں پردہ فرما ڳئے۔ حضور کݙاں دی دنیا چھوڑ کے جناب والا اللہ دے نال پہنچ ڳئے۔ مسلمانو، اونے آکھیا، ول ایویں کر، تیں تاں لجپال نبی کوں ݙٹھے، ذرا ݙساویں تاں ہا، اللہ میرے نبی کوں کیݙا سوہݨا بݨایا ہے۔ مسلمانو، حضرت بلال فرمیندے، لوگو، حضرت بلال آہدے، لوگو، تیکوں نہیں پتہ، اللہ میرے نبی کوں ݙاڈھا سوہݨا بݨایا ہے، ݙاڈھا سوہݨا بݨایا ہے۔ مسلمان، اونے آکھے، کیݙا سوہݨا بݨایا ہے؟ حضرت بلال فرمیندے، کیݙا سوہݨا رب آقا نوں بݨایا۔ نہیں ٻولے، نہیں ٻولے تساں۔ او کیݙا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ او کیݙا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ لکھاں نعمتاں دے نال سجایا، لکھاں نعمتاں دے نال سجایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ ہوئے لکھاں نعمتاں دے۔ اونے آکھے، بلال، اے تاں ݙساویں ہا، میرے نبی دا چہرہ کیہو جیہاں ہئی؟ حضرت بلال فرمیندے، او والشمس جس دی پاک پیشانی، والشمس جس دی پاک پیشانی، او دنیا ویکھ کے ہوئی دیوانی، او دنیا ویکھ کے ہوئی دیوانی، رب طٰہٰ دا نبی دی بارگاہ وچ حاضر تھئے۔ میرے نبی فرمائے، حسان، جی آمنہ دا لال، حسان میری نعت سݨاویں ہا۔ سبحان اللہ۔ سݨو اے نعت خواناں کوں حقارت دی نگاہ نال ݙیکھݨ آلیو۔ اللہ۔ میرے آقا منبر تے ٻہہ کے حسان کوں سݙ کے اپݨے نال کھڑ کے آہدن، سݨا میری نعت۔ سبحان اللہ۔ ٻولو ذرا سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سڄݨا تے لبیک آکھ ݙے۔ میݙے علماء فرمیندے، توجہ کرائے جملے تے۔ او فرمیندے، لوکو، بلڈ پریشر دے مریض کوں نمک نہیں پچدا۔ بلڈ پریشر دے مریض کوں نمک نہیں پچدا، شوگر دے مریض کوں مٹھا نہیں پچدا۔ جناب والا، اے دل دے مریض کوں گھیو نہیں پچدا، یورک ایسڈ والے کوں وݙا گوشت نہیں پچدا، او گندے خون کوں لبیک دا نعرہ نہیں پچدا۔ ہتھ چا کے لبیک۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ انہاں ہتھاں دا کریسو کیا جیڑھے نبی دے ناں تے وی نہ چوے۔ ہتھ چا کے لبیک دا نعرہ مار، لبیک۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ۔ تیکوں عزت ملی ہے، نبی دے صدقے ملی ہے۔ تیکوں ہتھ ملن، نبی دے صدقے ملن۔ تیکوں منہ ملن، نبی دے صدقے ملے۔ اے منہ کوں نبی دے ناں تے خرچ کر، اے ہتھ نبی دے ناں تے چا، مار نعرہ لبیک۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ اللہ تہاݙی عظمت کوں سلام ہووے، اللہ تہاکوں سلامت رکھے۔ ٻولو ذرا سبحان اللہ۔ ساݙا عقیدہ منݨ والا ہے، ساݙا او عقیدہ نہیں جو معاذ اللہ نبی ہمارے جیسے۔ استغفار۔ ساݙا عقیدہ او نہیں جی لبیک کا نعرہ یہ مولویوں نے نکالا ہے، سیاسی نعرہ ہے۔ میں کہ بے ایمانا، توں سیاسی بھاویں نہ بݨ۔ الحمدللہ جیڑھا نعرہ اساں لیندے، میرے نبی دے غلام تساں وے۔ میں حوالے ݙکھا سڳدا، صدیق اکبر کوں سݙینا، او وی آہدے لبیک یا رسول اللہ۔ میرے آقا عمر فاروق کوں سݙینا، او وی آہدے لبیک یا رسول اللہ۔ میرے آقا عثمان غنی کوں سݙینا، او وی آہدے لبیک یا رسول اللہ۔ اور میرے آقا مولا علی سرکار کوں سݙینا، او وی آہدے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ اے نعرہ نہ میرے پیو دا، نہ تہاݙے پیو دا۔ جیڑھا کلمہ پڑھدے، او مصطفیٰ دا نعرہ ہے۔ انشاءاللہ اڄ وی منبر تے ٻہہ کے نعرہ مریندے ٻیٹھے ہیں۔ او دور وی آوݨ والا ہے۔ میرے نبی دے غلامو، اساں میدان اچ نکل کے لبیک دا نعرہ مریسوں۔ میرے نبی علیہ السلام دے غلامو، ہتھ کڑیاں پا کے وی لبیک دا نعرہ مریسوں۔ او جیلاں وچ جا کے وی لبیک دا نعرہ مریسوں۔ او ٻاہر آ کے وی لبیک دا نعرہ مریسوں۔ کرینہہ دے ٹھپے لا کے وی لبیک دا نعرہ۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ ناراض ہو ڳئے ہو، ناراض ہو ڳئے ہو۔ کیا کہہ رہے؟ سبحان اللہ سے رسول اللہ کلمہ حق آکھݨا۔ ݙسݨا تہاکوں حق آکھ، جاڳو، جݙاں تساں سر سٹے۔ حضرات محترم، انگریزاں ساکوں 1.5 فٹ دی سکرین بݨا کے گھر وچ پڄا ݙتی ہے۔ اڄ پیو وی اوہا LCD ٻیٹھا ݙیہدے، دھی وی اوہا LCD، او پتر وی اوہا ٻیٹھا ݙیہدے، ماں وی اوہا ٻیٹھی ݙیہدی ہے۔ حضرات محترم، جݙاں دا ٹچ ساݙے ہتھ آئے، اساں سارے اوں ویلے دے چٹ تھی ڳئے۔ حق، حق، حق۔ جݙاں دا ٹچ ساݙے کول آئے، ہوں دیوار تے چٹ تھئے ودے، چٹ۔ آکھیسے، مولانا تم ہم کو چٹ کہتے ہو؟ میں کہ نہ، تیکوں پھلاں دے ہار پواواں؟ توں اگر تیݙا ضمیر جیندا ہووے ہا، کتیاں دی کیویں جرات تھیوے ہا میرے نبی دے نعرے تے بھونکن ہا؟ انہاں بے غیرتاں دی کیویں جرات تھیوے ہا جو ختم نبوت تے ڈاکے مارن ہا؟ تیں جو سر سٹے، تیں کہ نہیں جی، وہ بھی ٹھیک ہے، ہم بھی ٹھیک ہے۔ میں کہ جیڑھے نبی دے بغض دے سبق ݙیندے ودن، او ٹھیک ہے؟ ٻولو۔ نہیں، نہیں، نہیں۔ او غلط ہے نہیں۔ بالکل۔ انہاں علماء دے قریب آ جیڑھے تیکوں نبی دے عشق دا سبق ودے ݙیندے۔ بے شک۔ ہتھ چا کے ٻولنا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے نبی دے غلامو، حضرت حسان کوں میرے آقا فرمائے، حسان، جی آمنہ دا لال۔ فرمایا، حسان، میری نعت تاں سݨاویں ہا۔ حسان اپݨی زبان دے اندر آکھے، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد اڄ اس زبان دے عاشق کیتے ہوئے، آکھو تاں میں پڑھاں۔ سبحان اللہ، ڈھلی تھی ڳئی ہے، ڈھلی تھی ڳئی ہے، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ آکھو تاں ہݨ تہاݙی توجہ میݙے ول ہووے۔ مسلمانو، حضرت حسان آہدے کھڑے ہن، او لوگو، میݙے آقا جیہاں کوئی آیا وی نہیں۔ او میݙے آقا جیہاں، جیندا عقیدہ ہووے، او ٻولے۔ میݙے آقا جیہاں کوئی آیا وی نہیں۔ ویلا کوں ݙیہدے بیٹھے وے، ویلا ساریاں چا ونڄو، لیکن سبحان اللہ اچی آکھو۔ ٻولو سبحان اللہ۔ میݙے آقا جیہاں کوئی آیا وی نہیں، سوہݨے خالق نے ایسا بݨایا وی نہیں۔ میݙے آقا جیہاں کوئی آیا وی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙاڑھی تہاݙی ڈھلی ہے۔ میں ݙینہہ لال شاہ آلے تے سر راشد صاحب ہن ساݙے، انہاں دا میلاد ہی پڑھے، جمعہ ہی پڑھائے، اور اتھاں ہی ٻیٹھا سویرے سالار وین علامہ یوسف رضوی صاحب المعروف ٹوکے والی سرکار، انہاں دے کٹھے میݙی حاضری ہے تے میں اݙاں نی اچا ٻیٹھا ٻولیندا، تساں چپ کیتی ٻیٹھے وے، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙی حاضری تھی مک ڳئی، آخر اچ 2 منٹ تہاݙے کول گھناں، صرف 2 منٹ، اتوں 1 سیکنڈ اتے نہ ونڄݨ ݙیساں۔ او 2 منٹ کیڑھی شے ہے؟ حضرات محترم، اڄ اساں کہیں ویلے کلھے ٻہہ کے کمرے چ سوچوں تاں سہی، اساں کریندے کیا ودے ہیں؟ کدی سوچے سے؟ کیا ٻیٹھے کریندے ہیں؟ اڄ ساݙی عزت سکولاں دے اندر رلدی پئی ہے، ساݙی عزت کالج یونیورسٹیاں چ رلدی پئی ہے۔ اساں چپ کیتی ودے، خوش تھی ودے ہیں، ساݙی دھی ایم اے اسلامیات کیتی آندی ہے۔ ݙیکھو، اوہا دھی ایم اے اسلامیات کرݨا، جے تیݙی پڳ لوگاں دے پیراں چ نہ رولے تاں آکھے مولوی کوڑ مریندے۔ میݙے نبی دے غلامو، حضرت جنید بغدادی کول ونڄ کے کسے بندے سوال کیتا، حضور، اے تاں ݙساؤ، کیا عورت، لڑکی غیر محرم مرد کول پڑھ سڳدی ہے؟ کیا بات ہے۔ آپ نے فرمایا، اوئے کیہو جیہاں سوال کر ݙتے، پڑھاوݨ والا میں جنید بغدادی، اللہ دا ولی، میں جنید بغدادی ہوواں، پڑھݨ والی رابعہ بصری اللہ دی ولیہ ہووے۔ انہیں آکھے جیڑھا کجھ پڑھایا جا رہیا ہووے قرآن مجید ہووے، تے جتھاں پڑھایا جا رہیا ہووے میݙے رب دا گھر ہووے، ول وی ناجائز۔ کیا بات ہے۔ میں تہاݙے کول پچھدا، کیڑھے سکول وچ قرآن پڑھایا ویندا پئے؟ حق، حق۔ ݙساؤ تاں سہی۔ کتھے ڳئی ہے ساݙی غیرت؟ حق۔ اللہ ݙسی، مولانا ہم کو بیٹھ کے منبر پہ ایسی باتیں کرتے ہیں، نہ تہاکوں کھیر دے پیالے پلاؤں۔ ݙاڈھے فتح کیتی ودے وے پاکستان کوں۔ انہاں ݙکھائی ہے تہاکوں ایل سی ڈی، تساں گھر ٻہہ کے ایل سی ڈی ݙیہدے ٻیٹھے وے، نوجوان ہی ݙیہدے ٻیٹھے، ول ماء پیو دا ہر ویلے ایہو ہوندے، سئیں اولاد آکھا نہیں منیندی۔ اولاد نافرمان تھی ڳئی ہی، اولاد کوں قرآن پڑھاویاں تیݙے قدم چمیاں۔ اولاد کوں نبی دا دین پڑھاویاں تیݙے قدم چمیاں۔ حضرات محترم، جݙاں دا توں دین کولوں دور تھئے، علماء دی صحبت کولوں دور تھئے، قادیانی کمینے ساݙے اتے مسلط، کافر بے ایمان انگریز وی ساݙے اتے مسلط۔ اڄ اگر ہووے ہا نا مسلماناں دی حکومت، ہووے ہا مدینے والی ریاست، تاں پچھ اسرائیلاں کولوں گھنو، اڄ نبی دے غلاماں نال چھڑیندا کیویں ہے؟ کیا کروں، ساݙے وس جو کائنی، بے غیرتاں دے وس جو پئے ڳئے ہیں۔ ہیں واسطے تاں مسلمان ساݙا ملک جیوں جیوں پچھاں ہٹا ہے، نماز کولوں دور، مسیتاں خالی، ہر علاقے ݙو توں ترے مسیتاں موجود ہن، لیکن بندہ ہک نماز پڑھݨ والا نہیں۔ اللہ۔ کیوں؟ تئیں قبر اچ کائنی ونڄݨا۔ قبر اچ اساں ہی ونڄݨے، قبر اچ تساں ہی ونڄݨے، لیکن یاد رکھائے، قبر اچ اوہو میݙے نبی کوں چنڳا لڳسی جیڑھا رسول اللہ دے نال اتھاں وفا کر کے ڳیا۔ ہݨ ہک واری سارے اپݨے ہتھاں کوں چاؤ۔ اڄ ہتھ ڈھلے، اڄ ہتھ ڈھلے۔ ہتھاں کوں چاؤ، اڄ وعدہ کرو، جݙاں نبی دے دین دی ڳالھ آئی، اساں دین نال کھڑسوں۔ انشاءاللہ۔ آکھو سارے، سارے انشاءاللہ۔ انشاءاللہ۔ جݙاں نبی دے دین دی ڳالھ آئی، دین دے نال کھڑسوں، نبی دی ختم